أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن في هذا التمرين الجديد soit A un entier naturel impair, montrer que A au carré moins A est un multiple de 8 يعني مضاعف للعدد 8. Déduire que A à la puissance 4 moins 1 est un multiple de 16 يعني A à la puissance 4 moins 1 مضاعف ل 16. Troisième question, soit M et N deux entiers naturels impairs, bien sûr impairs, naturels, bien sûr, montrer que 8 divise M au carré plus N au carré plus 6. الوليدات وقفوا الفيديو، نجوز التمرين ورجعوا معنا للتصحيح. أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن في هذا الفيديو الجديد، هذا الفيديو يتعلق بتلاميذ الترون كومان. دونك غنتكلموا على الأعداد الصحيحة الطبيعية، دونك l'ensemble n. دونك soit A un entier naturel impair يعني A عدد صحيح طبيعي فردي، إذن فردي. Montrer que A au carré moins 1 est un multiple de 8 يعني مضاعف A au carré ناقص 1 مضاعف للعدد 8. Déduire إذن يستنتج أن A أس 4 ناقص 1 donc A à la puissance 4 moins 1 est un multiple de 16 يعني مضاعف ل 16. السؤال الثالث soit M et N deux entiers naturels impairs يعني M و N عدد صحيح طبيعية فردية. بين أن 8 تقسم العدد M أس 2 زائد N au carré plus 6 يعني خصنا نبرهنوا أن العدد 8 هو عدد قاسم لهذا العدد M أس 2 plus M بطبيعة الحال بالاعتماد على ما سبق. إذا الوليدات وقفوا الفيديو، حاولوا باش تنجزوا التمرين ورجعوا معنا للتصحيح. Donc l'olidate A appartient à l'ensemble N et A un nombre impair. Donc نقول لي A impair يعني يكتب على هذا الشكل، A يكتب على هذا الشكل 2K plus 1 avec K appartient à N يعني K تنتمي إلى N. A يكتب على 2 في K plus 1 إذا مثلا 5 7. إذا كنعرفوا أن 7 يمكن أن نكتبها هي 2 في 3 زائد 1. في هذه الحالة K هي 3. إذا حتى لا نطيل عليكم، إذا A تكتب على هذا 2K plus 1. إذا نحسب A أس 2. A أس 2 بطبيعة الحال هي 2K plus 1 أس 2. إذا فهي متطابقة هامة. إذا كتعرفوا دونك هي 2K أس 2 زائد 2 في 2 K نضربو في 2 في 1 كنعرفوها بلس A أس 2. إذن هذه متطابقة. إذن 2K في أس 2 راه هي 2 أس 2 مضروبة في K أس 2 يعني 2 أس 2 هي 4 K أس 2 زائد 2 في 2 راه هي 4 K. إذن هاد واحد منقسم 70 زائد 1 أس 2 هي 1. إذن الوليدات هي هذه. دونك A أس 2 هي هذه. دونك A أس 2 ناقص 1 تساوي إذن هو هذا العدد ونقسم منه 1 هي 4 K أس 2 زائد 4 K زائد 1 نقص منه 1. إذن هكذا. إذن ستعطيني إذن 1 مع 1 غيمشي، غتولي لك هي 4 K أس 2 زائد 4 K. لاحظوا معايا دونك A أس 2 ناقص 1 يمكن كتابته. إذن هنا الوليدات غنعمل، إذن سأعمل ب 4K. إذن كتلاحظوا أن 4K هي عامل مشترك. إذن 4K هي إذن ما هو العدد اللي غنضربه في 4K باش يعطيني K أس 2 هو K زائد 4K بحال ممكن أنها مضروبة في 1 بحال هنايا أنها بحال مضروبة في 1 إذن زائد 1. إذن الوليدات إذن
أ أس 2 تكتب على هذا الشكل. لاحظوا معايا. إذا ماذا نعلم؟ نعلم أن جداء عددين جداء عددين متتاليين هو واحد عدد زوجي، يعني un pair. Donc le produit de deux nombres consécutifs est un nombre pair. Donc je peux écrire ça, c'est comme 2pi ou là 2k' par exemple. Ça c'est 2k'. Donc هذا عدد زوجي. إذا غنعوض هاد ك مضروبة في ك بلس 1 غنعوضها ب 2k'. دونك هاد الكتابة دونك هي 4k هي 4 كف ك بلس 1 غنعوضها هي مضروبة في 2 كابري. فقط عوضت هذه. لماذا؟ لأن هي جداء ديال عدد بيان سور راه ك ابارتيان ان، وبالتالي أن ك بريم aussi appartient ان، يعني لونسومبل ان. دونك هنا وصلت لك مضروبة في ك بلس 1 هي 2 ك بريم. دونك 4 في 2 راه هي 8 ك بريم. دونك أ أس 2 هنا لقيتها على هذا الشكل هذا. إذن هي 8 مضروبة في ك بريم، وبالتالي أقول أن أ أس 2 موان 1 c'est un multiple de 8. Donc multiple de 8. Ok. Donc هنا donc A au carré moins 1 est un multiple de 8. Donc الوليدات السؤال الثاني قال لي déduire que a à la puissance 4 moins 1 est un multiple de 16. Est un multiple de 16. Donc الوليدات donc هنا deuxième on déduire de a à la puissance 4 moins 1. دونك الوليدات في هذه الحاله كتبان لي ا على بويسونس 4 مي يمكن نكتبها الا على هذا الشكل. دونك سي ا او كاري لو تو او كاري دونك موان 1. دونك الوليدات هذه راه بحال عندنا واحد ايدونتيتي روماركابل سي ا او كاري موان 1 موان بي او كاري سي ا موان بي فوا ا بلس بي. دون سو كا ا راه هي ا أس 2. A aussi 2. Donc A au carré. Donc c'est A au carré moins 1 fois A au carré plus 1. هي متطابقة. Donc ça c'est au carré. ما تنساوش أن واحد رجعناه هي comme A au carré. Donc هنايا لاحظوا معايا. Donc ça c'est A au carré. Donc A est impair. A كنعرفها امبير يعني ممكن نكتبها هي 2 ك بلس 1. دونك سي هي 2 ك بلس 1 هي هذه، ولكن راه او كاري موان 1 نعوضها. دونك ا او كاري اوسي 2 ك بلس 1 او كاري بلس 1. دونك هنايا غنكتب هادشي اللي كاين عندي. دونك سي 2 ك دونك سي 4 ك او كاري لو كاري ديالو بلس 2. دونك بلس 2. دونك ا او كاري موان 1 راه عندي راه حسبتها هي هادي. دونك راه هي 8 ك بريم. دونك على هاد الشكل ديال انها 8 ك بريم اولا راه لقيتها هي على الشكل ديال 4 ك بلس 4 ك. انا وجدتها على هذا الشكل هذا وهذا. انا راه هنا في دابري 1 اكزرسيس 1 وهذا. دونك سي 4 ك فوا ك بلس 1. دونك سي 4 ك او كاري بلس 4 ك ملتيبلي بار لو نومبر غنحسبو. دونك سي 4 ك او كاري بلس 2 fois 2 donc me donne 4k plus 1 plus 1. لاحظوا معايا هي الان. دونك هذه راه سي كوم
تكلمنا عليها راه هي 8 كا بريم. 8 كا بريم علاش؟ لان لقينا ان قبيله انها تستميلتيبل دو 8 دونك سي كوم كا بريم كوم سا فوا لاحظوا معايا اشنو غنشوف هنايا. دونك سي 4 كا او كاري 4 كا au carré plus 4k plus 2. Donc, je peux factoriser par 2. لاحظوا معايا 2 ici. Donc, 2k prime fois 2. Donc, هنا غتعطيني هي 2k prime plus 2k plus 1. أنا factorisé ب 2 هنايا. لاحظوا 2. Donc, هي الفاكتوريزاسيون هي هادي. Donc, 2 fois 8 il me donne 16k prime fois 2k au carré plus 2k plus 1. Donc je peux poser le nombre k appartient à n. K au carré appartient à n. Donc ce nombre, je peux l'écrire donc 16 fois un nombre p tel que p ou le nombre avec p appartient à n. Donc voilà, donc a à la puissance 4 moins 1, je peux l'écrire si 16 fois p. Donc puisque a à la puissance a à la puissance 4 moins 1 تتكتب على الشكل ديال 16 fois p. Donc a à la puissance 4 moins 1 est un multiple de 16. Donc a à la puissance 4 moins 1 est un multiple de 16. Ok. Donc l'olidate, on passe exercice. Donc question numéro 3. Donc exercice numéro 3. M et N, deux entiers naturels impairs, montrer que 8 divise M au carré plus N au carré plus 6. Donc l'olidate M au carré plus N au carré plus 6 égale. Donc هنا اشنو غنستعمل؟ Donc j'ai déjà montré que on a montré que a au carré moins 1 est un multiple de 8. Multiple de 8. إذا غنفكر فيها. Donc هاد m n au carré ممكن نقص منها واحد. نقص منها واحد وخاصني نزيد واحد. دونك بحال ما درت والو هنايا بنات. كوما زيرو. وسي هذه هي الطريقة. n au carré كنقص منها واحد ونزيد واحد. Plus 6. Égal. Donc voilà m au carré moins 1 هي بوحدها. Plus n au carré moins 1 هي بوحدها. غتبقى ليا 1 et 1 donc c'est 2. 2 plus 6 donc c'est 8. Voilà. Donc ça c'est clair maintenant. Et l'astuce هو كنقص واحد ونزيد واحد. نقص واحد ونزيد واحد. D'après la question 1, on a m au carré moins 1, c'est un multiple de 8. Donc je peux écrire si 8 fois, par exemple, k. Plus n au carré, c'est un multiple de 8. Donc je peux écrire donc c'est 8 fois un autre nombre qui diffère de 2k. Donc k' par exemple, plus 8. Donc je peux factoriser par 8. Donc k plus k' plus 1. Donc à l'idée, donc je peux poser ça donc comme un nombre, soit par exemple un nombre f par exemple. Ça c'est f avec f appartient à n. يعني f راه عدد صحيح طبيعي. لماذا؟ لأن k راه صحيح طبيعي. k' عدد صحيح طبيعي وأنا كتعرفوها. Donc je peux écrire donc m au carré plus n au carré plus 6. Donc je peux écrire donc c'est comme 8 fois f avec f appartient à n. Donc l'olidate. Donc ce nombre est un multiple de 8. إذا أعزائي التلاميذ إلى هنا ينتهي هذا الفيديو. دمتم سالمين والسلام عليكم ورحمة الله. لا تنسونا من الدعاء. إذا الوليدات نحاولوا باش نعاودوا التمرين. أي تمرين أنا تحت إشارتكم. يلا السلام عليكم ورحمة الله.